سلام بینندگان و خوانندگان رادیو آزادی. در صحبت امروزه ما کارگردان معروف والری بکیویچ هستند. خیلی خوش آمدید و تشکر از اینکه برای صحبت با ما وقت خود را جدا کردید. خب سوال اولین ما این است که شما طی 2 روز است که با فیلم نامه‌نویسان و کارگردان جوان تاجیک یعنی ماستر کلاس می‌گذرانید و طی همین 2 روز یعنی برداشت شما از کار و از فیلمنامه‌های آنها چی است؟ یعنی کارگردان‌های جوان تاجیک از نظر شما صفت و کیفیت کار آنها چگونه است؟ Поколение, которое растет, меня вообще порадовало, что наконец вот кино пошло. نسلی در حال بزرگ شدن مرا خیلی خوشنود میکند. سرانجام فیلمسازی به میان آمد. خدا را شکر. من کیناستودی کهنه نو را میبینم که دوباره احیا میشود. این چیز برایم خیلی خوشایند که تاجیک فیلم‌های خوب میساخت. چند مدت پیش پاره از فیلم بریز کیمیاگرف رستم و سهراب را تماشا کردم. این گونه فیلم را حالا کسی ساختن نمیتواند. حالا همه گرافیک کامپیوتری شده است. اما آن زمان انبوهی صحنه‌ها و کاستیوم‌های زیبا بودند. دراماتورگی بزرگ و عموماً فیلمسازی خوب بود. ما بختیار خدا نظرов را از دست دادیم که پیش صف کینماتوگرافی ما بود. Можно сказать, лидер нашего кинематографа. خب به این ترتیب شما از یعنی کاری همین جوان‌های یعنی کارگردان‌های جوان خوشبین هستید. Я доволен. Знаете как? Бывает даже что достаточно من خوشحالم. کافی است که در چشمان آن بچه‌ای که حالا با آنها کار میکنم احساس و فکر را میبینم. این چیزی از همه ضروری است. Это самое главное. شما در یک مصاحبه خود در ابخازستان میگویید یعنی مخلص سینمای ابخازستان یعنی گشنه است. آیا در مورد یعنی مخلصای سینمای تاجیک هم یعنی چنین میگویید؟ Вот насколько я знаю, вот киностудия возрождается, Таджикистану не хватает проката фильмов, кинотеатров. تا اندازه‌ای که من میدونم کیناستودیا زنده میشود ولی به تاجیکستان پرکات فیلم و کیناتئاتر نمیرسد. چیزی که در دیسکا تماشا میکنن این کینو نیست. این وسیله دیگر انتقال است. از اینجا من فکر میکنم که بله گرسنه است. بیننده میخواد کینوی خود را تماشا کند. درباره تاریخ و زندگی امروزی و خرسندی خود فیلم ببیند. فیلم‌های آمریکایی، روسی، ترکی و ایرانی جای آن را نمیگیرند. برای آنکه هر ملت دلی خود را دارد و آن میخواد که همین دل در هنر انعکاس شود. من فکر میکنم این گرسنگی رو به رفع شدن آورده است. Вот, поэтому уже есть. ما یعنی تئاتر جامی نداریم و تئاتر مایاکوفسکی هم یعنی از بین رفت. یعنی نظر شما در همین مورد یعنی شما فکر نمیکنید که این نشانه رکود سینما و تئاتر در تاجیکستان باشد؟ Для меня это особенно больное место, потому что я и в театре Маяковского работал, и в театре Лахути работал. این برای من جای درد است. برای آنکه من هم در تئاتر مایاکوفسکی هم در تئاتر لاهوتی کار کردم. در کیناتئاتر جامی هم نخست نمایش فیلم‌های ما برگزار شده بود. این البته تلفات بزرگ است. امید یگانه این است که شاید تئاتر و کیناتئاتر نو بنیاد کنند. این مناسبت به فرهنگ است. از سوی دیگر رهبریت تاجیکستان به فرهنگ با احترام مناسبت و دستگیری میکند. من در دوره کیناستودیا قضاوت میکنم که دستگیری مالیوی فیلم‌ها شروع شده است. از سوی دیگر اگر محیط فرهنگی نباشد البته چیزی حاصل نمیشود. محیط فرهنگی باید باشد. تئاتر باید باشد. کیناتئاترهای زمانوی باید باشند. با صدا و تصویر زمانوی. سینماگران چه کسی هستند که اگر آنها را در کیناتئاتر تماشا کردن نتوانند؟ دوشنبه تقریبا 1 میلیون ساکن دارد. پس باید حداقل 10 کیناتئاتر باشد. چرا که این زندگی فرهنگی است. ما باید مردم را با سخن تربیت کنیم. جوانها از راه صنعت خصلت‌های انسانی را صاحب میشوند. از این رو واقعا این یک مشکل است که شخصا برای من هم دردآور است. من در تئاتر مایاکوفسکی نمایشنامه‌ها به صحنه گذاشتم. اما من امیدوارم وقتی که از اینجا با بعضی از هنرمندان به مهاجرت رفتم با آنها گفتم ما باید رویم. اینجا هیچ وقت ساعت 7 پرده صحنه باز نمی شود. من خوشحالم که اشتباه کردم. Благодаря вот этим сложнейшим временам. وقتی یک کارگردان معروف تاجیک که خودش هم یعنی مهاجرت کرده است به روسیه، وقتی که در خیابان‌های یعنی مسکو یک مهاجر می‌بیند، در ذهنش این سوال به وجود نمیاد که روز من در مورد مهاجرت و مهاجران تاجیک یک فیلم آفرم؟ Ну, вы знаете, очень много фильмов на эту тему. И даже мой брат продюсировал картину «Она».
шумо медонед ки дар ин мавзӯъ филмҳои бисёре ҳастанд. ҳатто бародари ман дар ҳамкорӣ бо коргардон Лариса Садилова филми Анаро ба навор гирифтанд. Гуфтаниам ки сари ин мавзӯъ бисёр кор карданд. асосан дар бораи гастарбайтерҳо филм месозанд ки воқеан барояшон зиндагӣ кардан дар он ҷо душвор аст ва ба таҳқири бисёр дучор мешаванд. зимнан барои ҳамин ифротгаро мешаванд. аммо дар мавриди насли мо ҳанӯз филм нест. дар бораи насле ки аз як шакли зиндагӣ ба шакли дигар гузаштанд. дар ин маврид филм нест. фикри хуб додед. Намедонам ман ё каси дигар бояд ин гуна филмро бисозад. русия аз тоҷикистон кишвари бойтар аст. он ҷо синамогарон аз сӯи давлат кӯмаки қобили мулоҳиза мегиранд. ман худам як филмамро бо кӯмаки давлат сохтам. филм ба фарқ аз дигар навъи ҳунар ниёз ба пул дорад. ҳеҷ роҳи дигаре нест. мутаассифона филм ҳатто дар русия пулро боз намегардонад. яъне ин пули сарфшудае аст ки боз намегарданд. дар тоҷикистон дастгирии синамо аз тарафи давлат вуҷуд дорад, аммо на ба он андоза ки тавони офаридани блокбастерро дошта бошад. мо дар рақобат бо филмҳои амрикоӣ қарор дорем ки миллионҳо доллар масраф доранд. синамогарони мо дар вазъияти мушкил қарор доранд. агар дастгирии давлат набошад, барои соҳаи филмсозӣ хеле душворӣ тамом мешавад. ин ҷаҳони фарҳангӣ аз вон албатта дастгирӣ мехоҳад. И он требует, конечно, поддержки. خیلی تشکر از شما که وقت خود را برای ما دادید برای صحبت. خیلی زنده باشین. تشکر زیاد. موفق باشین.